Please subscribe Sindhi Programs. هڪڙو منهنجو دوست آهي، نالو اٿس موهن مدناڻي، رهندو آهي ڪٽنيء ۾. ويچارو وچ ۾ بيروزگار لڳو پيو. مون کي فون ڪئي، چيائين ڀائو توهان منهنجي لاء پلئه پايو. ڇا جو پلئه ٻيڙي ترئي؟ چيائين پلئه اهو پايو ته مان ڪنهن ڌنڌي تي لڳان. مون چيو لون مان ڪونه ڏيندوسين، وڌ ۾ وڌ پلئه پائيندوسين. چيائين هلندو. ادا ٻيڙي صبح سنان پاڻي ڪري جيئن اگربتي ڪندا آهيون ڀڳوان جي اڳيان هٿ جوڙي چيم، منهنجو سائين هن جي ٻڌيس ويچاري رات 15 رپيا فون تي پورا ڪيا. ادا قدرت سائين جي 15 20 ڏينهن ٿيا ڌڻي جو واپس فون آيو چيائين ڀائو مون کي تان جو پلئه لڳو ٻيڙي تري ڪو لاٽري کلي ڇا؟ ڪيئن چيائين بس ڌنڌو روزگار ملي ويو. مون چيو ڪهڙو ڌنڌو ڪيو اٿئي چالو؟ چيائين مون کي مان ايل I سيء جو ايجنٽ ٿيو آهيان. مون چيو واهه ڀائي واهه. هاڻي ڀائو دعا ڪيو ڇا جو هن ۾ ته جيتري محنت ڪبي جيترا ڪلائنٽ ملندا ايتري منهنجي ڪميشن ٺهندي. هاڻي دعا ڪيو ته انهي ۾ مان ۽ ڀائو مون توهان جي لاء سکا ڪئي هئي مان جيئن روزگار تي لڳندس توهان کي هڪڙي هڪڙو وڳو ۽ سوني منڊي پارائيندس. سو وڳو ته هينئر ئي ڪوريئر ۾ روانو ٿو ڪيان، منڊيء جيترا پئسا ڪمايان پوء اها پارائيندوسانو. مون چيو ٺيڪ آهي. وري چيائين ڀائو هڪڙو ٻيو به عرض آهي. ڪهڙو موهن؟ چيائين سائين منهنجو هڪڙو عرض آهي، منهنجي هڪڙي هاردڪ دلي تمنا آهي ته مان ٻهڻيء ۾. پهرين تان جي ٻهڻي ڪيان. اڙي مون چيو ٻيڙي ترئي ٻهڻيء ۾ پروانند کي ماريندي ڇا؟ چيائين نه ڀائو، هي ته ڇاهي جو سڀ ڪنهن جا پنهنجا خيال. هي منهنجو اهو خيال آهي ته جيڪڏهن تان جهڙي سهڻي ڪلاڪار جي هٿ سان منهنجي ٻهڻي ٿيندي ته منهنجو ڌنڌو هلي پوندو. مون چيو پوء ان لاء ته هتي اچڻو پوندئي، پر هونء ئي مون وٽ گهڻئي پاليسيون آهن يار، مان ڊيٽس ڀلجي ويندو آهيان چيڪ ڏيڻ جي. چي چنتا نه ڪيو نه. مون چيو پوء جڏهن کپئي اچجان. ڌڻي ٽئين ڏينهن شپاڪ اچي منهنجي گهر ڪريو. ڄڻ ڪا هڙ ڪري. اڙي مون چيو موهن ڪڏهن؟ چيائين بس تان جو فون رکي اوڏي مهل ئي گاڏيء ۾ چڙهي سڄي پهچي ويا. چيو پوء سنان پاڻي ڪر، ناشتو ٻاستو ڪئين؟ مون چيو هاڻي ٻڌاء موهن ڪهڙيون ڪهڙيون پاليسيون اٿئي؟ مون وٽ سڀئي آهن. چيائين تان وٽ سڀئي آهن. جيون شريء نالو ٻڌو اٿو؟ اڙي مون چيو اها به منهنجي پنجين لکين جي ورتل آ. چيائين ان کي ڀلجي وڃو. مون چيو ڇو ڪمپني ٻڏي وئي ڇا؟ چيائين نه هاڻي ڪمپنيء جيون شري ۾ جيون ساٿي به ڳنڍيو آ. مون چيو ڇا مطلب؟ چيائين مطلب اهو توهان کان پريميم ته هڪڙو ورتو ويندو پر ان ۾ رسڪ جيا ڀاڀيء جي به ڪور ٿيندي. اڙي مان تو ويڙهي ته رهي اها ته هونء ئي منهنجي لاء رسڪ آ. تون انهي جن کي ڪٿان ڪٿان ڪور ڪندين؟ چيائين ڀائو اها ڳالهه ڪونهي پليز ٿورو بي سيريس. ڇا جو تان ئي ٻڌايو ته اڳئين سال 7 آگسٽ تي جيا ڀاڀيء کي اٽيڪ آيو. مون چيو ها آيو پر تڏهن بچي وئي. چيائين ٻئي ۾ ڪو نه بچندي. مون چيو سچ ٻڌاء. چيائين اهو زمانو ٿوري آهي ماڻهو گيهه جا لوٽا ڀري پيئندا. اڳي کاڌن ۾ دم هو هينئر پهريون پهرين ۾ ئي ماڻهو پورو پر بچي ويو ته ٻئي ۾ ته پڪ پورو. سڀاڻ نه ڪري نارائڻ ڀاڀيء کي ڪجهه ٿي پئي، نه ڀلي منهنجي عمر لڳيس، پر نه ڪري نارائڻ ڀاڀيء کي ڪجهه ٿي پئي ته پوء توهان جو ڪير؟ پوء ته ڀاڀيء جي پگهار به بند ٿي ويندي. مون چيو ها. چيائين پوء اهي 5 لک ڀائو توهان کي ڀرجي ملندا. ائين چئي ته ٿورو شانتي ٿي. مون چيو واهه ڀڳوان! منهنجا ڏند نڪتا پر جيا جا ڏسان مائٽ مري ويس. ها پاسي ۾ بيٺي نه چندي. ها موهن به سمجهي ويو. اڄ پاليسي نه ملندي. وري ڌڻي پلٽي کاڌي. هاڻي ڀلا اهو به نئون ڍڳو نار ۾، ان کي خبر ئي ڪونهي گراهڪ کي ڪيئن پٽائبو آهي. وري ڌڻي پلٽي کاڌي. چيائين ڀائو ضروري آهي ڀاڀيء کي ٿئي. اري ڀاڀيء کي ته منهنجي جيا جي به عمر لڳي. ۽ هنن اڃا ڏٺو ڇاهي؟ نه ڪو نونهن جو سک، نه ڪو تان جو سک. مهيني ۾ هونئن ئي 25 ڏينهن تون ٻاهر پيو آهين. تنهنجو هڪڙو گاڏيء ۾ پير، ٻيو بس ۾، ٽيون پلين ۾. تان ڀائو ڪو امرت ڪونهي پيتل؟ مون چيو نه. چيائين ٿي سگهي ٿو ڪيڏي مهل. گاڏين جا ايڪسيڊنٽ ته لالوء جي راڄ ۾ گهڻا ٿي پيا آهن. ها بسن جو ٺڪاڻو ئي ڪونهي. سڀاڻ جي تان کي ڪجهه ٿي پئي ته هيء ڀاڀي ته وڌوا، پوء هن ڀاڀيء جو ڪير؟ اهي 5 لک ڀاڀيء کي ڀرجي ملندا. ائين چئي ته ڀاڄائي جا ڏند ڏسان 32 ئي ڏند ڏسڻ ۾ آيا. پر منهنجا مائٽ مري ويا. هي به سمجهي ويو ڳالهه کي، پاليسيء جا پئسا ته پرمانند کان وٺڻا آهن. وري ڌڻيء پلٽي کاڌي. چيائين، ڀائو، ضروري آهي ڇا؟ توهان کي به ڪجهه ٿئي. ڏسو، توهان چئو ٿا نه شاديء کي 26 سال ٿي ويا آهن هينئر. مون چيو، ها. چيائين، توهان چيو ڀئي 25 سال پورا ٿيندا، تنهن کان پوء جيا ڀاڀي ۽ توهان ورلڊ ٽوئر تي نڪرندا. مون چيو، ها. پر اڃا تائين نڪتو ڪونه آهيان، ڇو جو ٽائيم ئي ڪونهي. وٺي ويندا هئس نه؟ مون چيو، ها. چيائين، پوء پنڌ ويندا ڇا؟ مون چيو، نه، پلين ۾. چيائين، پلين ته پاڻهي پيا ڪريش ٿين نه. اپهرڻ ٿيو وڃن. ڀائو! نه ڪري نارائڻ، جيڪو پلين ڪريش ٿئي ان ۾ تان ٻئي هجو. پوء تان جا هي معصوم ٻچڙا، هي نياڻي سونا، هي تان جو ٻچڙو بٽو، انهن جو ڪير؟ 5، 5 لک انهن کي ڀرجي ملندا. اڙي موچو ٻيڙي ترئي، تون منهنجي خاندان جي پٺيان هٿ ڌوئي ڇو اچي پيو آن؟ هي تون ته مون کي اهڙي ڪا پاليسي ٻڌاء، جنهن ۾ منهنجو ايجنٽ مري.